فرسٹ ایکسپیرینس ہے کہ من یک روچا جدک کے گندگا ہوں۔ منا بگوشے شما روچا جدک دیتا، بعض اشرا دجک گوشی اور بعض جدک گوشی نو۔ مرچی موسم مٹ نے، آہا۔ انو بیگا جمر بوشیں، کمو انگا ترمپیں، پشت شیپ کا مچار آپ تچگائیں۔ منی مائی خراب بوئیں، من زانی کم منی وائس صاف نہیں۔ بلے اور بوتا مردم یار، باید ویلوگی بہ بنی۔ ما اتکوں ای شیپے چارگا، ما وتی نیمگا شیپ چارے، آئی آپ نہ کتگا۔ ای شیپا کم آپ کتا۔ ہاں، اور ہاں، یہ شیپے آپ پیدا کی۔ اچھا، پیدا کتا منو سمیر اینڈ سمیر ویڈیو ہے، ما کو ادم سنداتیا چاراں۔ باقی گونڈو ادا اوشتاتگاں، گونڈو من توار کو جدک کی۔ منی فرسٹ ایکسپیرینس ہے کہ ای پونشگاں زر گتا ہو۔ منی اڑے گونڈو ٹارچر کتا ایشرا۔ اے منی فرسٹ ایکسپیرینس ہے کہ من یک روچا جدک کے گندگا ہوں۔ منا بگوشے شما روچا جدک دیتا، بعض اشرا دجک گوشی اور بعض جدک گوشی نو۔ اے please don't comment about it. So, اے منی یلا ٹارچر ہے۔ اینڈ من ایشی لہتے فوٹو کشگ لوٹگا ہوں۔ اینڈ بیا من شمار پیش داری۔ That is. ایشے، اے جدک کہ نہ، ادا وتی چیری داتا ساری دپ و دیم انت ادا۔ سو اے گونڈو، اے گونڈو ہم بگر سمی۔ سو ایشے، ہاں۔ ہاں، یک۔ اے گونڈو من یلا، ایشرا ٹارچر کنگا بوتگیں بزگارا۔ اے بزگارا ٹارچر کنگا بوتگیں، گوشتے ما گرن نے برن نے۔ ماتکو ہیں یار، نیچر are سخت نقصان ہے۔ منا ہوش ہے وھدے ما ادا لوگا اتکگا نزدیکا بڑول بوتگا یا کہ کرگوش موت لوگا کشا دیتا۔ نو برو تے کہ حدیا ترا یہ چیز گندگا نہ رسا۔ پرچہ ما ہرچون دا ایکسپینڈ بوانا دورتر روانا نیچر چما چے تچان ہے۔ اور من اس طرح بزگ بوگا یار۔ پوٹ حالا شما ایشرا دروغ من جاتا نہ جتا۔ زنے ما اودا دروغ من ایشرا جاتا نہ جتا۔ ایشیں شما دی ادا اے جادوک کہ ایشیں گونڈو گتگا سک ٹارچر کنگا تا، منو سمیر ادا اتکیں ویسے فوٹوگرافی ما گوید کان سنداتیا۔ انو مغرب ٹائم ہے اور بوتگا اینڈ ما روا ما فوٹوگرافی کناں۔ ایشاں منو سمیر چدا پیدا کتاں، فوٹوگرافی شما دی جدک کی گونڈو گتگا ما پگے۔ شیپا آپ آورتا کم آپ آورتا زیادہ نہ۔ فوٹوگرافی سلو مو درائیں چیز کتا اینڈ ما ادا کم آپ پریں۔ اے کورے آپ کہ استیں، شیپانی آپ کہ اے ادا بچے سولے بنے، ادا جڑی بوٹی، 100% پیور واٹر ایں۔ ما ادا کم آپ وری اینڈ روچ انو کپتا پل مغرب ایں۔ بچا روچ کپتا پل مغرب ایں، ما ادا اتکا ما فوٹوگرافی کو پشتا شما گندگے گونڈو گونڈو کے آپ کاں۔ کم اور بو اور چونی کم سک بو زمین سک خشک بوتا، میں نے دیر اور نہ بوتا۔ انو کورا آپ کتگا ما ویلوگی بھی بنائیں تگا۔ کورے آپ میل آخے اورے وجہ نہ بوتا۔ کورے سر سک دور ایں۔ ہمانگو دور اور بوتا باریں کوانگو کورا آپ آورتا۔ ما چارے موسم وشاں۔ مارا ایک شری موبائل بھی گونا اینڈ ما ادا فوٹوگرافی کو اور مرچی میں یک سکیں نیکیں کارے کو۔ جدوکی میں یک جانورے آزاد کو۔ یعنی اولی چکرا۔ چون ہے سمیر؟ زبردست یار، باز۔ آہو۔ ہاں، گونڈواں گتگا سک شر خراب کتگا نا، جتگا تو زخمی گونڈواں جتگا زخمی کتگا یار۔ پدا شت شت کت بیا نہ کو۔ آہو۔ ما اگے جدوک الا کو ادے شتا۔ اینڈ منا کامنٹ بکنے شما شرا جدوک گوشے یا کہ دجوک۔ بازیں جاگہ کم ورچند دیما ترا لینگویج، بازیں جاگہ ما انسنٹ کہ تی ہستے، آئی تو کم لہجت کو فرق بی۔ باز اشتکی گوشاں۔ ہم بے تو کہیں باز پستک گوشی۔ کہ ری دوریں ڈیٹیل بوتا۔ مرچی ویڈیو تک چمدا کہ I hope شمارا دوست بوگا، دوست بو چینل سبسکرائب بکنے اینڈ ویڈیو لائک بھی بکنے۔ گڑا ملنے دگہ یک نوکیں انجوائبل ولاگے۔ Good bye.